جی، بسم اللہ الرحمن الرحیم۔ کھوہ وچ جیڑا نا ڈڈو مویا ہے، تے کوئی جنے لے کڈنے کرنے پے۔ تے وسیم صاحب، رضوان، فرحان، فیضان گجر، ولید رضا شاری، اسامہ۔ بچے نا رضوان نی ویڈیو بنا۔ رضوان۔ ہیلو۔ نکلی سی یا مشکل ہی؟ او بالٹی بن اس نا کیا ہے؟ اوئے، بالٹی بن نا، بالٹی بن۔ وسیم، تو کو مشورہ دیس نا۔ فیضان صاحب، کیا رپورٹ ہی؟ نکلی سی مشکل ہی؟ مشکل ہی دسنی جی۔ کڈی نا چھوڑی نا اسامہ جی۔ کرگا تیار ہو چنگا لایا۔ کرگا پتہ نہیں لایا وا کڈی جاسی۔ آ گیا۔ آ گیا جی۔ بڑیاں محنتاں تو بعد جی۔ اتنا پانی پیتا نا جی۔ کس کس پانی پیتا؟ وسیم جی، ہن کیا کر لے ہو؟ اے سرکار ہن پانی پاک کرساں وا۔ اچھا۔ پانی جیڑا کڈنا پیسی تھوڑا۔ ٹھیک ہے گیا۔ بالکل جی۔ اے پرانے بندے بھائی کتنے۔ ہن کیا کرسو کرنا؟ نہ، نہ، چھوڑ۔ پانی پینے بھی کیا؟ سیمو۔ لدنی جی کیا حالات ہے؟ ادھر ٹھیک ہے، ادھر باہر کرنا۔ ماشاءاللہ، عوام بہت کٹھی ہوئی ہے۔ مشہور ہستی ہے۔ مشہور ہستی۔ امیدوار برائے جنرل کونسلر۔ پانی چنگا تھا، شکرو والا مٹھا۔ گوشت ہے لا۔ پانا نا، میں پورا ہفتہ چسکا لانا دیا۔ اج ماڑی کیتی نے پانا۔ پانا اپنی جگہ مایوس آ۔ اپنی جگہ مایوس آ۔ ساما جی پاک ہوئی جاسی، ہتھ تساں لے وے۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.